ماذا نحتاج للرسم؟ أنا لا أحتاج إلى هذه الأدوات، أنا أحتاج إلى كراس واحد. هذه أوراق بيضاء. بيضاء. من يأتي لي؟ أوراق مرسومة. يا أطفال، ماذا ينقص؟ شكرا، يعطيك الصحة.